پاڇاهي نه پاڙيان، سرتيون سوئيء ساڻ. ڍڪي اگهاڙن کي، ڪين ڍڪيائين پاڻ. ٻيهر ڄاپي ڄاڻ، عبر جي اوصاف کي. السلام عليڪم سڄڻو. شاهه لطيف ڀٽائي جي فڪري رخ جي اونهائي ته بيشمار آهي ئي، پر پهاڪن، چوڻين، اصطلاحن، استعارن ۽ تشبيهن کي به جنهن هنرمنديء سان اسان جي لطيف پنهنجي ڪلام ۾ ڪتب آندو آهي، اهو هن جي شاعراڻي ڏات ۽ ڏاهپ جي خداداد صلاحيتن جي ڪمال آهي. هي بيت سيد لطيف جي سر مارئي جو آهي، جنهن ۾ مرشد سائين هڪ اهڙي پتڪڙي بي روح وجود يعني سوئي جي اٿاهه ڪرت کي، جنهن کي هو وصف ٿو ڪوٺي ۽ وصف هڪ عربي لفظ آهي، جنهن جي معنيٰ هڪ اهڙي ڪيفيت يا حالت ڪنهن به شيء جي، جيڪا ڪنهن به اسم يا شيء سان سدائين لاڳو هجي. پر اها حالت يا ڪيفيت ماحولياتي گندگي کان به متاثر نه ٿئي ته ان کي وصف چئبو آهي ۽ هتي وري وصف جو جمع آهي اوصاف ٿو چوي. سوئي ته سبڻ جو ڪم ڪري ئي ٿي، اها ان جي وصف آهي، پر ان سان گڏ هن جي ٻي وصف پاڻ کي نه ڍڪڻ جي به آهي. ان ڪري لطيف سائين اوصاف جو لفظ استعمال ڪيو آهي. هاڻي سوئي جڏهن ته سندس ڪم ئي اگهاڙن کي ڍڪڻ آهي. ابر وري عربي ۾ سوئي جو نالو آهي. نيوٽن جي ٿرڊ لا آف موشن يعني حرڪت جي قانون هي آهي ته عمل جو هر عمل جو رد عمل هوندو آهي. جڏهن اسان ڌرتيء تي هلون ٿا يا ڊوڙون ٿا ته ڌرتيء جي اٿاهه جسامت هڪ معمولي جسم کي ان جي ابتڙ قوت فراهم ٿي ڪري جيڪا زندگيء جي تحرڪ جو سبب بڻجي ٿي. هاڻي پادشاهي لفظ جي معنيٰ آهي بادشاهي. هي ترڪي ٻولي جي لفظ پاشا مان نڪتل آهي، جنهن جي معنيٰ آهي حاڪم، نواب يا سردار. لطيف هن معمولي سوئي کي جڏهن پادشاهيء سان ڀيٽي ٿو، يعني بادشاهي سان، ته ان کي بادشاهي پوري ملڪ جي اثاثن جي ملڪيت جو نالو آهي. پر لطيف ٿو چوي ته پاڇائي نه پاڙيان، سرتيون سوئيء ساڻ. ته لطيف جو مطلب آهي ته سوئي ان کان وڌيڪ حيثيت جي مالڪ آهي. بادشاهي ته نيٺ ختم ٿيندي، پر سوئي هميشه اگهاڙا ڍڪيندي رهندي، تنهنڪري بادشاهي سوئيء جو مٽ ناهي. وري لطيف سائين بيت جي آخري سٽ ۾ ان جي وصفن ڄاڻڻ لاء ٻن جنمن جي ڳالهه ڪئي آهي. هاڻي هڪ جنم سندس خاصيت کي پرجهڻ لاء، جنهن ۾ هو انسان کي ڍڪ جي اگهاڙپ ٿي ڍڪي ۽ ٻيو جنم ان ڳالهه لاء ته هوء پنهنجي فطري گهرج کان منهن موڙي صرف ٻين جي ضرورت پوري ڪرڻ لاء پنهنجي وجود کي پابند ڪري ويٺي آهي. لطيف ٿو چوي ته ڍڪي اگهاڙن کي ڪين ڍڪيائين پاڻ اها ربوبي وصف آهي. جيئي لطيف، جيئي لطيف جي ٻولي.